أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بۈگۈنكى ئوقۇماقچى بولغان ماۋزۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەل خەبەرۇ دېگەن مۇشۇ ماۋزۇدا. ئەل خەبەرۇ. بۇ خەبەردىن مەقسەت نېمە دېگەندەك، بۇنىڭدا بىر نەچچە خىل مەقسەت باركەن. مەسىلەن، ئىستىرھام دېگەندەك، ئىزھارۇت تەھەسسۇر، ئىزھارۇت دەئف، پەخر، ئەل ھەس ئەلەس سەئي ۋەل جىد دېگەنگە ئوخشاش بىر نەچچە خىل، بەش خىل مەقسەتلەر باركەن. خەبەرنى بايان قىلىشتىكى مەقسەت. ئىنشائاللا، بۈگۈن دەرسىمىزنى مۇشۇنىڭ ئۈستىدە داۋام قىلىمىز. ئىنشائاللا. ئەل خەبەرۇ دەيدۇ. ئەل خەبەرۇ. بىرىنچى، ئەل غەرەزۇ مىن ئىلقائىل خەبەر. خەبەر. مەسىلەن، ئەت-تالىبۇ مۇجتەھىدۇن دېدۇق. ئوقۇغۇچى تىرىشقۇچىدۇر دېسەك، ئەت-تالىبۇ مۇبتىدا بولدى، مۇجتەھىدۇن خەبەر. ھەم بۇ خەبەرنىڭ كېلىشتىكى مەقسەت، ئەل غەرەزۇ مىن ئىلقائىل خەبەر. بۇ خەبەرنى تاشلاشتىن بولغان مەقسەت نېمە؟ نېمە؟ بۇنىڭدىن يېڭىلىق بىر پايدا بارمۇ؟ مەسىلەن، ئەت-تالىبۇ مۇجتەھىدۇن دېسەك، بۇنىڭدا ھەقىقەتەندە ئەتراپىدىكى سامىئىنلار بۇ تالىپنىڭكى ئوقۇغۇچىنىڭ مۇجتەھىد ئىكەنلىكىنى ئەگەر بىلمەيدىغان مانداق بىر ئەھۋال ئاستىدا ئەت-تالىبۇ مۇجتەھىدۇن دەپتۇ. ياكى، مەسىلەن، ئەھمەدۇ ناجىھۇن فىل ئىمتىھان دەپتۇ. ئەھمەد ئىمتىھاندىن ئۆتكۈچى دېدۇق. دېسەك، بۇنىڭ ئۆزىمۇ خەبەر بولىدۇ. بۇنىڭدا باشقىلار ھېچبىرسى بۇنىڭ خەۋىرى يوق. ئەھمەدنىڭ ئىمتىھاندىن ئۆتكەنلىكىدىن خەۋىرى يوق. ئەمما ئەھمەدۇ ناجىھۇن فىل ئىمتىھانى. ئەھمەد ئىمتىھاندىن قازانغۇچى، ئۆتكۈچى، غەلىبە قىلغۇچى دېگەننى ئاڭلىغاندا، بۇنى باشقىلارنىڭ ھېچبىرسىنىڭ خەۋىرى بولمىغاندا مانا دېيىلدى-دە، تۇنجى ھالەتتە. بۇنىڭ ئۆزى نېمە دەپ ئاتىلىدۇ بۇنى دېگەندە، پائىدەتۇل خەبەر. ئاڭلىغۇچىلارغا پايدا يەتكۈزىدىغان خەبەر. بۇندىن بۇرۇن ھېچقايسى بۇ ئەھمەدنىڭ ئىمتىھاندىن ئۆتكەنلىكىدىن خەۋىرى يوقتى. ئۇستاز دەپتۇ ياكى ئىلىم مۇدىرىدەك، مەسىلەن، مەكتەپنىڭ بىر ئادەم دەپتۇ، ئەھمەد ئىمتىھاندىن ئۆتتى دېسە، باشقىلار ھېچبىر خەۋىرى يوق ھالەتتە دەپ قويدى. بۇ نېمە بولدى؟ پائىدەتۇل خەبەر. پائىدەتۇل خەبەر بولغان بولدى. خەبەرنىڭكى نېمىسى؟ پايدىسى. چۈنكى نېمە خەبەرنىڭ پايدىسى بۇنىڭدىن؟ بىلمىگەن نەرسىنى بىلدۈرۈپ قويۇش. ئۇ ئەھمەدنىڭ ئىمتىھاندىن ئۆتكەنلىكىنى ئۇقتۇرۇپ قويۇش. بۇنىڭ مۇقابىلىدە، مەسىلەن، خەبەر مۇنداق ئىككى قىسىم بولىدۇ. يا پائىدەتلىك خەبەر بولىدۇ، ياكى لازىمۇل پائىدە بولىدۇ. ماۋۇ ئەھمەدۇ ناجىھۇن فىل ئىمتىھان دېسەك، پائىدەتلىك خەبەر بولغان بولسا، مەسىلەن، لازىمۇل خەبەر دەپ ئېيتسا، لازىمۇل پائىدە. لازىمۇل پائىدە دېگەن نېمە دېگەندە، مەسىلەن، دەپتە، ئەنتە ساللايتە سالاتەل پەجرى فى مەسجىدىل ھەرەمى دەپتۇ. سەن بامدات نامازىنى مەسجىدىل ھەرەمدە ئوقۇدۇڭ دەپتۇ. مەسىلەن، ئۇ ئوقۇغان ئادەم نامازنى نەدە ئوقۇغانلىقىنى ئۇ خەۋەر بەرگەن ئادەمدىن بەكرەك بىلىدۇ. ئۇنىڭدىكى مەقسەت نېمە بولسا، بۇنىڭ پايدىنىڭ خەۋىرىنى چىقىپ، پايدىلىق خەۋەر دەمدۇ، خەۋەرنىڭ پايدىسىغا ئېرىشەمدۇ؟ ياق، بۇ ئادەم ئۆزى نەدە ئوقۇغانلىقىنى، مەسجىدىل ھەرەمدە ئوقۇغانلىقىنى ئۇ خەۋەر بەرگەن ئادەم بەك بىلىدۇ، ئۇ ئادەم خەۋەر قىلمىسىمۇ. بۇ نېمىنى پايدا يەتكۈزدى دېگەندە، بۇ ئادەم، مەسىلەن، بۇ ئادەمنىڭكى، ئۇ مۇخاتەپ شۇنداق چۈشىنىدىكەن، بۇ ئادەم مېنىڭ نەدە ناماز ئوقۇغانلىقىمنى بىلگەنلىكىدىن خەۋىرى بارلىقىدىن خەۋەر بەرمەكچى ئىكەن دېگەن ئۇقتۇرغان بولدى. بۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ لازىمىل پائىدە. بىرىنچى، پايداتلىق خەۋەر. پايداتلىق خەۋەر دېگەن ھېچقانداق نېمە بولمىغان، ئۇنىڭدىن خەۋىرى يوقتى. خەۋەر بولمىغان يېڭى بىر خەۋەرنى خەۋەر بەردى، پايداتلىق خەۋەر. ئىككىنچى، ئۇنىڭدىن، مەسىلەن، مۇتەكەللىمنىڭكى، مەسىلەن، أنت صليت صلاة الفجر في المسجد الحرام دەپ. سەن ناماز ئوقۇدۇڭ، نېمىنى، بامدات نامازنى بەيتۇل ھەرەمدە ئوقۇدۇڭ دېگەننىڭ ئۆزىدە، بۇ مۇخاتەپ شۇنداق چۈشىنىدىكەن، بۇ ئادەم مېنىڭكى نەدە ناماز ئوقۇغانلىقىمدىن خەۋىرى باركەندە دېگەننى چۈشىنىدۇ بۇ. بۇ يېڭى بىر خەۋەرگە ئېرىشمىدى. بۇ خەۋەرنىڭ بىر پايدىسى بولغان بولدى. بۇنى لازىمىل پايدا. نېمە دەپ ئاتىلىدۇ بۇنى؟ لازىمىل پايدا دەپ ئاتىلىدۇ. بىرىنچىنى پايدىلىق خەۋەر، ئىككىنچىنى لازىمىل پايدا دەپ. بۇنى تۆۋەندە كۆرىمىز، ئىنشائاللا. بىرىنچى، بۇنى مىساللار. بىرىنچى، ولد النبي صلى الله عليه وسلم عام الفيل، وأوحي إليه في سن ال40، وأقام بمكة 13 سنة، وبالمدينة 10. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پىل ۋەقەسى يۈز بەرگەن يىلدا تۇغۇلدى، دەپتۇ. ۋە رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ 40 ياشقا كىرگەندە ۋەھىي قىلىندى. مەككىدە 13 يىل قالدى، ۋەھىيدىن كېيىن. دېمەك، ھىجرىيەنىڭ نېمە، نۇبۇۋۋەتنىڭ نەچچىنچى يىلى، يەنى ئۆزىنىڭ يېشىنىڭ 53كە كىرگەندە، سەپەر ھىجرەت قىلىپ، ۋە تۇردى مەككىدە 13 يىل، ۋە مەدىنىدە 10 يىل. دەمى ھەممىسى 63 يىل بولغان بولدى. ئەمما سىلەرنىڭ باشقا بىر كىم بىلمەيدىكەن، رەسۇلۇللا ئەلەيھىسسالام قاچان تۇغۇلغانلىقى، بۇ قانچە يېشىدا ۋەھىي قىلىنغانلىقىدىن خەۋىرى يوقكەن-دە. مەككىدە قاچان چىقىش، قانچە تۇردى، مەدىنىدە قانچە خەۋىرى يوقكەن. بۇنى شۇنداق دەپتۇ، بىر ئادەمگە ئۇقتۇرۇش، پايدا يەتكۈزۈش مەقسىتىدە. بۇنى پايداتلىق خەۋەر دېيىلىدۇ دەيدۇ. كان عمر بن عبد العزيز لا يأخذ من بيت المال شيئا ولا يجري على نفسه من الفيء درهما. ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز، ئۇ خامىسۇل خۇلەپا ئەر-راشىدىن دېيىشكە بولىدۇ، دېيىلىدۇ ئۇ كىشىنى. ئۇ ئۇمەۋىيلەر جامائەسىگە مەنسۇپ بولغان شۇنداق مىسلىسىز بىر ئادىل بولغان بىر كىشىنىڭ بىرسى. بولدى، ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز رەھىمەھۇللا. بۇ كىشى بەيتۇلمالدىن ھېچقانداق بىر نەرسىنى ئالمايتتى. ۋە ئۆز نەپسىگە قارىتا بۇ ئولجىدىن بىر دىرھەمگىمۇ ھەرگىز ئارقىدىنچۇ ئىجرا قىلمايتتى. ولا يجري على نفسه من الفيء درهما. ئولجىدىن بىر دىرھەمنىمۇ ئۆزىگە ئىجرا قىلمايتتى. بىر دىرھەممۇ ئالمايتتى، دەپ. بۇنىڭ ئۆزىدىمۇ نېمە بولدى؟ بۇ پايدىلىق خەۋەر بولدى. مەسىلەن، بۇنىڭدىن خەۋەرسىز قالغانلار، بىلەلمىگەنلەر، ئادەم بىلىۋالدى، خەۋەر تاپتى. بۇ پايدىلىق خەۋەر دەپ. ئۈچىنچى، لقد نهضت من نومك اليوم مبكرا. ئەلبەتتە، سېنىڭ ئۇيقۇڭدىن بۈگۈن ناھايىتى ئەتىگەن ئورنۇڭدىن تۇردۇڭ دەيدۇ. بۇ نېمە؟ بۇ لازىمىل پايدە. ئەلبەتتە، ئۆزىنىڭ ئۇيقۇسىدىن ئۆزى بالدۇر ئويغانغان ئادەم بۇ خەۋەر قىلغۇچىدىن بەكرەك، بۇرۇنراق بىلىدۇ-دە. ھە، بۇ ئادەم مېنىڭكى قاچان ئورنۇمدىن تۇرغانلىقىدىن خەۋەر تېپىپتۇ-دە دېگەننى پايدا بەردى. بۇ پايدىلىق خەۋەر ئەمەس، لازىمىل پايدە. پايدىنىڭ لازىمى، پايدا، بۇ نېمە دېگەن بولدى؟ بۇ خەۋەرنى پايدىلىق خەۋەر، خەۋەرنىڭ بۇنىڭ پايدىسى بولمىدى بۇنىڭدا. چۈنكى ئۇ قاچان قوپقانلىقىنى بۇ ئادەم، بۇ ئۇخلاپ ئورنىدىن قوپقۇچى ئۇ مۇتەكەللىمدىن بۇرۇنراق، بەكرەك بىلىدۇ. قاچان يېتىپ، قاچان ئورنىدىن قوپقانلىقىنى. ئەلبەتتە، ئورنۇڭدىن تۇردۇڭ سەن، ئۇيقۇڭدىن تۇردۇڭ بۈگۈن ئەتىگەن دەپ. بۇنىڭدىن لازىمىل پايدەنى پايدا بەردى. لازىمىل پايدە. پايدىلىق خەۋەر ئەمەس، لازىمىل پايدە. مانا خەۋەر ئىككىگە بۆلۈنىدۇ دېمەكچى. ھەر قانداق خەۋەر يا پايدىلىق خەۋەر بولىدۇ ياكى لازىمىل پايدە بولىدۇ. أنت تعمل في حديقتك كل يوم. سەن ئىشلەيسەن سېنىڭ باغچىڭدا ھەر كۈنى. بۇمۇ شۇنداق. بۇ يەردە ئۇ تەتۈك باغچىسىدا ئىشلىگەن ئادەم، ئۇ خەۋەر قىلغان ئادەمدىن بەكرەك بىلىدۇ ئۆزىنىڭكى بۇ نېمىنى، بۇ يەردە باغچىدا ئىشلىگەنلىكىنى. بۇنى خەۋەر قىلىش لازىم كەتمەيدۇ، بۇنىڭ ھېچقانداق پايدىسى بولمايدۇ. بۇ پائىداتلىق خەۋەر دېيىلمەيدۇ. پەقەت بۇنىڭدا، ھە، بۇ ئادەم مېنىڭ ئىشلەپ ھېرىپ چارچىغانلىقىمدىن، مېنىڭ مۇشۇ باغچىدا ھەر كۈنى كۈنۈمنى ئۆتكۈزگەنلىكىدىن خەۋىرى باركەن دېگەننى پايدا بەردى. بۇنى لازىمىل پايدا دەيدۇ. پايداتلىق خەۋەر ئەمەس، لازىمىل پايدا. خەۋەر دېمەك، يا ئۇ بولىدۇ، يا بولمايدۇ. ئىككىسىدىن خالىي بولمايدۇ دەيدۇ. يا پايداتلىق خەۋەر ياكى لازىمىل پايدا. تۆتىنچى، بەشىنچى دېدى، قال يحيى بن البرمكي يخاطب الخليفة هارون الرشيد. دېدى يەھيا ئەل بەرمەكى. خىتاب قىلىدۇ بۇ شۇ ۋاقىتتىكى ئابباسىيلار خەلىپىلىرىدىن بولغان خەلىپە ھارۇن رەشىدقا شۇنداق خىتاب قىلىدۇ دەيدۇ. بۇ يەھيا ئەل بەرمەكى دېگەن بۇ نېمىكەن؟ بۇ بىر پارسلارغا مەنسۇپ بولغان، ناھايىتى نېمە؟ شۇ بىر ئالاھىدە بىر رەھبەر ئەمدى. شۇ خەلىپە ھارۇن رەشىدنىڭكى شۇ دەۋرىدە. بۇ خەلىپە ھارۇن رەشىدقا دۆلەتكە، مەسىلەن، ئىسيان قىلىش، دۆلەتكە تەمەررۇتلۇق قىلىش، ئۇنىڭ دۆلەتكە شۇ ئاسىيلىق قىلىش، مۇنداق بىر ئەھۋال بايقىغاندىن كېيىن، بۇ بەرمەكى ئائىلىسىگە مەنسۇپ بولغان بىر گۇرۇھ ئىنسانلارنى ھەممىنى تۈرمىگە تاشلاپتىكەن. بۇنى تۆۋەندە دەمدۇق مۇنداق. بۇ ئەسلى ئەبۇل فەزل يەھيا ئىبن خالىد ئىبن بەرمەك ئىكەن-دە، بۇ ھارۇن رەشىدنىڭكى مىنىستىرى ئىكەن. ناھايىتى بەلىغ كىشى ئىدى دەيدۇ. ھەم يازارمەن، ھەم ناھايىتى شۇ سۆزمەن كىشى ئىدى دەيدۇ. ناھايىتى توغرا پىكىرلىك، ناھايىتى ياخشى تەدبىرلىك مۇنداق ئادەم ئىدى دەيدۇ. ھەم بۇ كەرەم ۋە ساخاۋەت جەھەتتە شامال بىلەن بەس مۇنازىرە قىلاتتى. ناھايىتى سېخىي دېمەكچى-دە بۇ. ئۇنى ھارۇن رەشىد شۇ نېمىگە، تۈرمىگە تاشلاپتىكەن. تۈرمىدە ئاخىرى شۇ ھىجرىيەنىڭ 190-يىلى تۈرمىدە ئۆلۈپ كېتىپتىكەن. دېدى يەھيا ئىبن بەرمەكى خىتاب قىلىدۇ خەلىپە ھارۇن رەشىدقا. نېمە دەپ دېسە، إن البرامكة الذين رموا لديك بداهية صفر الوجوه عليهم خلاء المذلة بادية. ھەقىقەتەن بارامىكىلار، ئەنە ئۆزى يالغۇز ئەمەس-دە، بۇ بارامىكە، بۇ ئادەم كىم؟ بۇ ئەبۇ فەزل يەھيا ئىبن خالىد بەرمەك ۋە بۇنىڭكى پۈتۈن شۇ بەرمەك جامائەتىگە شۇنىڭغا مەنسۇپ بولغانلار، ئاشۇلارنىڭ ھەممىسى رۇمۇ، بۇلارنىڭ ھەممىسى تۈرمىگە تاشلاندى، ئېتىلدى دەيدۇ. سىناق قېشىڭدا ئېتىلدى. بىداھىيە، يەنى بىر نېمە بىلەن، بىر مۇسىبەت بىلەن تاشلاندى. يەنى ئۇلار مۇشۇنداق بىر دۆلەتكە بىر ئىسيان قىلىش، خەلىپە ھارۇن رەشىدقا تەمەررۇتلۇق قىلىش، خىيانەت قىلىش، مۇنداق بىر ئالامەت كۆرۈلگەندىن كېيىن، بۇ بەرمەكى جامائەسىنىڭ ھەممىنى تۈرمىگە تىقىپتىكەن-دە. صفر الوجوه عليهم. ئۇلارنىڭ يۈزى ناھايىتى ساغىرىپ كەتكەن. بەرمەكىلەرنىڭ ھەممىسى يۈزلەرنىڭ ساغىرىشى ئۇلارنىڭ ئۈستىدە بار ئىدى. ئەمدى دېمەك، ئۇلار ئاغرىپ قالغان، نەتىجە قورقۇپ كەتكەن، مۇنداق ئەھۋاللار بار، تۈرمىدە تۇرۇۋېرىپ دەيدۇ. مانا شۇنداق بولغان دەيدۇ. خلاء المذلة بادية. ئۇ بىر خارلىقنىڭكى نېمىسى ئاشكارا تۇردى ئۇلاردا. خارلىنىپ، مۇنداق بىر ھەممىدىن خورلىنىپ ياكى خارلىقنىڭكى ئالامىتى بۇ كۆرۈنۈپ تۇرۇۋاتىدۇ بۇلاردىن، دەپ ئۇ نېمىگە، ھارۇن رەشىدقا مۇنداق مەقسەت، ئەمدى بۇنى دېمىسىمۇ، ھارۇن رەشىد ئۆزى تۈرمىگە تىققاندىن كېيىن ئۆزى بىلىدۇ بۇنىڭدىن. ئۆزى ئەلۋەتتە بىلىدۇ. لېكىن مەقسەت بۇنىڭدىنچۇ دېگەندە، بۇ ھېلىقى، بۇنىڭدىن مەقسەت ھەم ئاشۇنداق بىر ھارۇن رەشىدتىن ھېلىقى ئىستىئتاف، ئىستىرھام تەلەپ قىلىش، ھەي، ماڭا بىر، بىزگە بىر كۆيۈنگىن، بىزگە بىر رەھىم قىلغىن، بىزگە بىر ئىچىڭ ئاغرىسا، ئەي خەلىپە، بىز مۇشۇ ھالەتكە چۈشۈپ قالدۇق، يۈز كۆزلىرىمىز ساغرىپ، بەدەنلىرىمىز ئاغرىپ، مۇشۇنداق تۈرمىدە مۇشۇ ھالەتكە چۈشۈپ كەتتۇق، مۇشۇ كۈن قېلىپ قالدۇق، ئۆلۈم گىردابىغا يېتىپ قېلىپ قالدۇق دېگەندەك، ھارۇن رەشىدتىن بىر ئىستىئتاف ياكى ئىستىرھام، ئاشۇنىڭ ئۆزىنى تەلەپ قىلغانلىق. مەقسەت ئاشۇ دەيدۇ. ئىستىرھام، مۇشۇنى ئاشكارا قىلغانلىق. يەنى تەلەبۇل ئىستىرھام دېسەك بولىدۇ، بىر رەھمەت تەلەپ قىلغانلىق. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئالتىنچى مىسالدا، دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھېكايە قىلىپ زەكەرىيا ئەلەيھىسسالامنىڭ ھالىدىن. نېمە دەپ دېگەندە دېدى زەكەرىيا ئەلەيھىسسالام، رَبِّ إِنِّي وَهَنَ الْعَظْمُ مِنِّي وَاشْتَعَلَ الرَّأْسُ شَيْبَةً. ئەي خۇدايىم، ھەقىقەتەن مەن ئاجىزلاپ كەتتى، سۆڭەك مەندىن ئاجىزلاپ كەتتى ۋە بېشىم ئاقىرىپ كەتتى. وَاشْتَعَلَ يەنى انتشر دېمەكتە، تارقاپ كەتتى بېشىم، ئاق تارقاپ كەتتى، يورۇپ كەتتى بېشىم ئاقلىق جەھەتتە دېگىنىنىڭ ئۆزى بۇنىڭدا بار دەپ ئوقۇدۇق يا، كىنايە بار دەپ. بۇنىڭدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئۇ مېنىڭ بېشىم ئاقىرىپ كەتتى، مېنىڭ سۆڭەكلىرىم ئاجىزلىشىپ كەتتى دېيىش ھاجەتسىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىلىۋېرىدۇ بۇنى. ئۇ خەۋەر قىلمىسىمۇ ئاللا بىلىدۇ. بۇنى دېيىش ھاجەتسىز. ئەمما بۇنىڭ مەقسەت نېمە؟ زەكەرىيا ئەلەيھىسسالامنىڭ دېگەندە، بۇنىڭدا پەقەتلا بىزنىڭ ئۆزىنىڭكى ئاجىزلاپ كەتكەنلىكىنى ئىزھار قىلىش. يەنى ئىزھارۇ دەئف، ئاجىزلاپ كەتكەنلىكىنى ئاشكارا قىلىش. بولمىسا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا مېنىڭ سۆڭەكلىرىم ئاجىزلاپ كەتتى، بېشىم پارقىراپ يورۇپ ئاقىرىپ كەتتى دېيىش ھاجەتسىز. ئاللا ھەر نەرسىمىزنى مۇكەممەل بىلىدىغان تۇرسا. بۇنىڭدىن مەقسەت نېمە دېگەندە، ئىزھار ئەد-دەئف. دېدى يەتتىنچى مىسالدا، قال أحد الأعراب يرثي ولده. بىر بەدەۋىي ئەرابىينىڭ، سەھرالىقنىڭ بىرسى ئۆزىنىڭ ئوغلىغا شۇنداق مەرسىيە ئوقۇيدۇ، دەيدۇ. إذا ما دعوت الصبر بعدك والبكاء أجاب الأسى طوعا ولم يجب الصبر. فإن ينقطع منك الرجاء فإنه سيبقى عليك الحزن ما بقي الدهر. قاچان مەن سەبرگە چاقىرسام، سەندىن كېيىن مەن سەبر قىلاي دېسەم ۋە يىغىغا چاقىرسام، بۇنىڭ پەقەتلا ئىختىيارسىز ئۆزى، تەۋئەن، نېمە، ئىختىيارىي ھالدا ھېلىقى نېمىچۇ، ئەسا، سەبرنىڭ ئورنىدا سەبر ئىجابەت قىلماي، ئەسا قانداق قىلىۋاتىدۇ؟ ھېلىقى مۇسىبەت، غەم-قايغۇ مۇشۇ ئىجابەت قىلىۋاتىدۇ. مۇشۇ ئىجابەت قىلىدۇ. سەبرگە چاقىرسام، سەبر كەلمەي، ماڭا ئەسا، غەم-قايغۇ، مۇسىبەت، بۇ ئىجابەت قىلىدۇ. ئەمما سەبر ھېچ ئىجابەت قىلمايدۇ. سەبرىم، ھېچ سەبر قىلىپ بولالماي كەتتىم، سەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن دېگەندەك، ئۆزىنىڭ بالىسىغا مۇنداق ناھايىتى ئىچى پۇشۇپ، ناھايىتى ئەمدى سەبرى قالماي، تاقىتى قالماي، مۇشۇنداق نېمە قىلىۋالدى دەيدۇ. فإن ينقطع منك الرجاء فإنه سيبقى عليك الحزن ما بقي الدهر. ئەگەر سەندىن بىر ئۈمىدسىزلىك كېسىلسە، چوقۇم يېقىندا ساڭا نېمە بولىدۇ؟ ئەگەر سەندىن بىر رەجا كېسىلسە، سەندىن بىر ئۈمىدسىزلىك، ئەمدى نېمە؟ رەجا، ئۈمىد كېسىلسە، يەنى ئۈمىدسىزلىك بولسا، ساڭا قارىتا يەنە قانداق بولىدۇ؟ بىر قايغۇ يەنە قېلىپ قالىدۇ. ئۇ ۋاقىتتا زامانمۇ نېمە بولىدۇ دېگەندە، قالمايدۇ دەپ، بۇ يەنە نېمە بۇنىڭدىن دېگەندە، زامانمۇ قالمايدۇ دەپ، بۇنىڭدىن بىر خىل ئۆزىنىڭكى غەم، ھۈزنى، يەنى ئىزھارۇل ھۈزنى ۋەل غەم ۋەل ھەم. مەقسەت بۇنىڭدىن مۇشۇ ئۆزىنىڭ غېمىنى ئىزھار قىلىش، ئۆزىنىڭ ناھايىتى قايغۇ پېتىپ كەتكەنلىكىنى ئىزھار قىلىش. دېمەك، مۇشۇ خەۋەر مۇنداق بىر نەچچە خىل مەقسەتلەردىن خالىي بولمايدۇ دەيدۇ. خەۋەرنىچۇ بىر نەچچە خىل مەقسەتلەرنىڭ جەھىتىدىن ئوتتۇرىغا قويۇلىدۇ دەيدۇ. مانىڭدا نېمە بولدى دېگەندە، ئىزھارۇل ھۈزن. دېدى ئەمر ئىبنۇل كۇلسۇم: إذا بلغ الفطام لنا صبي تخر له الجبابر ساجدين دەپ. قاچان بىزنىڭ بۇ كىچىك بالىمىز ئۈچۈن، بالىمىزغا فىتام، ھېلىقى ئانىسىدىن، ئاپىسىدىن ھېلىقى بېيىشقا، مەسىلەن، بىرەر ياش، 1 ياشتىن بىراز ئۆتكەندە، 2 ياشتىن ئېشىپ كەتسە بولمايدۇ. شۇ ئارىلىقتا ئانىسىدىن بېيىدىغان ئىش بار-دە، ھېلىقى ئانىدىن سۈتتىن يىراقلىشىدىغان. قاچان يەتسە، پىتامغا، پىتام شۇ، مەسىلەن، مەيلى قوي، كالا، مەسىلەن، ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، بالىۋاق بالىسى ئانىسىدىن سۈتتىن ئۈزۈلگەن، مەسىلەن، ئوت يېيەلىگۈدەك، يەم يېيەلىگۈدەك بۇ ۋاقىتتا ئۇزاقلىشىدۇ يا. ئۇنىڭغا ئوخشاش كىچىك بالىنىڭ ئۆزىمۇ، مەسىلەن، ئۆزى تاماق يېيەلىگۈدەك، ھەزىم قىلىپ سۇ ئىچەلىگۈدەك، مۇنداق ھالەتنىڭ ئۆزى تەدرىجىي سۈتتىن كېسىلىدىغان ئىشلار بار. مۇنداق نېمە بولسا، بىز ئۈچۈن بولغان كىچىك بالا پىتام مۇشۇ ماقامغا يەتسە، ئۇنىڭ ئۈچۈن جابابىرلارنىڭ ھەممىسىچۇ سەجدە قىلغان ھالەتتە يەرگە يىقىلىدۇ، دەپ. دېمەك، بۇ بالىسىنىڭ بىلەن ناھايىتى بىر پەخرىنى ئىزھار قىلىپ دېگەنلىكى. بۇنىڭدىن ئىزھارۇل پەخر، پەخرىنى ئاشكارا قىلدى. كتب طاهر بن حسين إلى العباس بن موسى الهادي وقد استبدعه في إخراج ناحيته. ۋە تاھىر ئىبن ھۈسەيىن ئابباس مۇسا ئەل ھادىغا بىر مەكتۇپ يېزىپتۇ. ۋە ئۇنىڭدا ئۇ مەكتۇپچۇ استبدعه في إخراج ناحيته. ۋە ئۇنى بىراز ئۆزىنىڭكى تەرەپلىرىنىڭكى خىراجلىرى ھەققىدە بىراز كېچىكتۈرۈپتىكەنمۇ دەيمەن. خىراج كېچىكتۈرۈپتىكەن. شۇ ھەقتە بىر مەكتۇپ يېزىپتۇ. نېمە دەپتۇ؟ وليس أخو الحاجات من بات نائما، ولكن أخوها من يبيت على وجل. ئېھتىياجنىڭ قېرىندىشى دېگەن نېمە ئەمەس، ئۇ من بات نائما. ئېھتىياجنىڭ قېرىندىشى دېگەننى كېچىدە ئۇخلىيالىغانلار ئۇ ئېھتىياجنىڭ قېرىندىشى ئەمەس. لېكىن ئۇ ئېھتىياجنىڭ قېرىندىشى دېگەن كېچىدە بىر قورقۇنچ ئۈستىدە ئۇخلىغانلار ئۇ بولسا ئېھتىياجنىڭ قېرىندىشى دەپ بۇ گەپنى دەپتۇ. يەنى دېمەك، ئېھتىياجىڭ بولغان بولسا، سەن ئۇ خاتىرجەم ئۇخلىيالىغانلىقىڭ ئېھتىياجلىق دېگىلى بولمايدۇ. سەن نېمە قىل، ئىشلە، ھەرىكەت قىل دەپ بۇنىڭدا ھېلىقى ئەل-ھەس ۋە تەھزىز، بىر نەرسە قىزىقتۇرۇش، بىر ھەرىكەت قىلىشقا، ئىشلەشكە، بىر مەشغۇلاتقا شۇ قىزىقتۇرغانلىق، بۇ مەقسەت بار. دېمەك، بۇنىڭدا ئەل-ھەس بار ئىدى. الحث على السعي والجهد. جهد والجد دېگەندەك. تامام، بۇنىڭدىن ھەم بەھسىنى كۆرەيلى. البحث: تدبر المثالين الأولين تجد المتكلم إنما يقصد أن يفيد المخاطب الحكم الذي تضمنه الخبر في كل مثال، ويسمى هذا الحكم فائدة الخبر. فالمتكلم في المثال الأول يريد أن يفيد السامع ما كان يجهله من مولد الرسول صلى الله عليه وسلم وتاريخ الإيحاء إليه والزمن الذي أقامه بعد ذلك في مكة والمدينة، وهو في المثال الثاني يخبره بما لم يكن يعرفه عن عمر بن عبد العزيز من العفة والزهد في مال المسلمين. بەھس. ئويلاپ باققىن دەيدۇ. ئويلاپ باق. ئەۋۋەلقى ئىككى مىسال. ولد النبي عام الفيل. ئۇنىڭ كەينىدىكى كان عمر بن عبد العزيز. بۇ ئىككى مىسالنى ئويلاپ باق. تاپىسەن مۇتەكەللىمنى. چوقۇم مەقسەت قىلىدۇ مۇتەكەللىم. ئاڭلاپ تۇرغان ئادەمگە، يەنى ئىككىنچى شەخسكە، مۇخاتەپكە بۇ خەۋەر ئۆز قوينىغا ئالغان، ئۆز ئىچىگە ئالغان بىر ھۆكۈمنىچۇ پايدا يەتكۈزۈش، پايدا يەتكۈزۈشنى مەقسەت قىلىدۇ مۇتەكەللىم. باشقا غەرەز يوق. پەقەت بۇ يەردىكى مۇخاتەپلەر، بۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ قاچان تۇغۇلغانلىقى، قەيەردە قانچە ياشىغانلىقى، قاچان ۋاپات تاپقانلىقىدىن ئىبارەت مۇشۇ ئەھۋالنى يەتكۈزۈپ قويۇش دەيدۇ. ھەر مىسالدا، دېمەك، مۇخاتەپكىچۇ خەۋەر ئۆز قوينىغا ئالغان، ئۆز ئىچىگە ئالغان ھۆكۈمنى يەتكۈزۈپ قويۇش مۇخاتەپكە. ئاتىلىدۇ، بۇ خىل ھۆكۈمنى پائىدەتۇل خەبەر دەپ ئاتىلىدۇ دەيدۇ. خەبەرنىڭ پائىدىسى. مۇندىن بۇرۇن بىلمىگەندە، مەسىلەن، مۇتەكەللىم. ئۆزرەن، مۇخاتەپ بىلمىگەن. شۇ مۇتەكەللىمنىڭ مۇخاتەپكىچۇ مۇشۇ خەبەرنىڭ بىر بىلمىگەن بولغان بولسا، بىلدۈرۈپ قويۇش. بۇنى پائىدەتۇل خەبەر دەپ ئاتىلىدۇ. مۇتەكەللىم، مەسىلەن، بىرىنچى مىسالدا مەقسەت قىلىدۇ، بۇ مۇخاتەپكە، يەنى سامىغا، ئاڭلىغۇچىغا، ئۇ سامى بىلمىگەن نەرسىنىچۇ بىلدۈرۈپ قويۇشنى مەقسەت قىلىدۇ. نېمىدىن؟ بىلمىگەن نەرسە نېمىدىن؟ رەسۇل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تۇغۇلۇش مەۋلىدى، مەۋلىد ئىسمى، ئىسىم ماكان، تۇغۇلغان ۋاقتى ۋە تۇغۇلغان زامانى ۋە تۇغۇلغان ماكانى. مەۋلىد دېمەك، رەسۇل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تۇغۇلغان، قاچان تۇغۇلغانلىقى ۋە قەيەردە تۇغۇلغانلىقى، بۇنى بىلدۈرۈپ قويۇش. وتاريخ الإيحاء إليه، أوحى يوحي إيحاء مەسدەر. يەنى بۇ ئەۋھادىن مەسدىرى. ۋە ئۇ رەسۇللارغا ۋەھىي قىلىنغان تارىخنى بىلدۈرۈپ قويۇشتىن ئىبارەتتۇر. ۋە ئۇ رەسۇل ئەلەيھىسسالام ئاشۇ ۋەھىي قىلىنغاندىن كېيىنچۇ مەككىدە ۋە مەدىنە مۇنەۋۋەرىدە تۇغۇلغان، ياشىغان زاماندىن ئاشۇنىڭ ئۆزىنىچۇ خەۋەر بىلدۈرۈپ قويۇش، خەۋەر قىلىپ قويۇشتى دەيدۇ. مۇشۇنى بىلمىگەنتى سامى. بۇ سامىغا، يەنى مۇخاتەپكە مۇتەكەللىمنىڭ غەرىزى سامىغا مۇشۇنى ئۇقتۇرۇپ قويۇش. شۇنداق بولغاندىن كېيىن بۇ نېمە بولدى؟ پائىدەتلىك خەۋەر دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ۋە بۇ ئەھۋال ئىككىنچى مىسالدا ھەم شۇنداق. وفي المثال الثاني، ۋە ئۇ مۇتەكەللىم ئىككىنچى مىسالدا خەۋەر قىلدى، ئۇ مۇتەكەللىم ئۇ سامىغا بىر نەرسىنىڭكى بىلمىگەنتى ئۇ سامى ئۇ نەرسىنى. ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزنىڭكى ئەھۋالىدىن بىلمىگەن بىر نەرسىنى خەۋەر قىلىپ قويۇۋالىدۇ دەيدۇ. كىم؟ مۇتەكەللىم. كىمگە؟ ئاشۇ سامىغا، يەنى بۇ مۇخاتەپكە. ئۇ بىلمىگەن نەرسە نېمە؟ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزنىڭ ئەھۋالى. ئۇ بىلمىگەن نەرسە، مەسىلەن، ئىپپەتلىكتىن ئىبارەت، تەركى دۇنيالىقتىن ئىبارەت، مۇسۇلمانلارنىڭكى مېلى ھەققىدە، بەيتۇلمال ھەققىدە ھېچقانداق قول ئۇزاتمىغان، ئۇنىڭغا كۆز تىكمىگەن، شۇنداق نەپسى ئەزىز، ئۈستۈن، مۇشۇنداق كاتتا ئەخلاقتىن ئىبارەت. بۇ ئەھۋالنى بىلمىگەن سامى. مۇتەكەللىم بۇ سامىغا بۇنى بىلدۈرۈشنى مەقسەت قىلىۋالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنى نېمە دەپ ئاتىلىدىكەن؟ پائىدەتۇل خەبەر دەپ ئاتىلىدىكەن. تأمل بعد ذلك المثالين التاليين تجد المتكلم لا يقصد منهما أن يفيد السامع شيئا مما تضمنه الكلام من الأحكام، لأن ذلك معلوم للسامع قبل أن يعلمه المتكلم. ياكى قبل أن يعلمه المتكلم. وإنما يريد أن يبين أنه عالم بما تضمنه الكلام، فالسامع في هذا الحال لم يستفد علما بالخبر نفسه، وإنما استفاد أن المتكلم عالم به، ويسمى ذلك لازم الفائدة. ئەمدى بۇنىڭدىن كېيىن كەلگەن، تۆۋەندە كېلىۋاتقان ئىككى مىسالنى ئويلاپ كۆرۈڭ. تأمل بعد ذلك المثالين التاليين. ئۇندىن كېيىن تۆۋەندىكى ئىككى مىسالنى ئويلاپ كۆرۈڭ. تاپىسەن دەيدۇ. تاپىسەن مۇتەكەللىمنى. مەقسەت قىلمايدۇ مۇتەكەللىم ئۇ ئىككى مىسالدىن. بۇ سامىغىچۇ، أن يفيد السامع شيئا مما تضمنه الكلام من الأحكام. ئەھكاملاردىن ئىبارەت كالام ئۇنى ئۆز قوينىغا ئالغان نەرسىدىنچۇ بىر نەرسىنىمۇ سامىغا، يەنى مۇخاتەپكىچۇ بىر پايدا يەتكۈزۈشنى مەقسەت قىلمايدۇ مۇتەكەللىم بۇ يەردە. يەنى سامى بىلەتتى. بولغان ۋەقەلىكتىن خەۋىرى بارتى دەيدۇ. چۈنكى ئۇ ئىش مەلۇمدۇر، سامىغا مەلۇم. سەن باغچىدا نېمە دېگەن بۇ يەردىكى مىسال قايسى دېگەندە، لقد نهضت من نومك اليوم مبكرا أنت تعمل في حديقتك كل يوم دېگەندىن ئىبارەت بۇ ئىككى مىسال. بۇنىڭ ئۆزىچۇ سامىغا مەلۇمتى. بۇنى دەپ قويمىسىمۇ. ئۇنى مۇتەكەللىم ئۇنىچۇ بىلدۈرۈشتىن بۇرۇن مەلۇمتى. سەن ئۇنىڭدا ئەتىگەن تۇرىسەن، سەن ھەر كۈنى باغچىدا ئىشلەيسەن دەپ ئۇنى دېيىشتىن بۇرۇن ئۇنى ئۇ مۇتەكەللىم ئۇ سامىچۇ مۇتەكەللىم خەۋەر قىلىشتىن بۇرۇن سامى بىلەتتى. ئەتىن ئاخشام نېمە، باغچىدا ئىشلىگەن ئادەم، ئەلۋەتتە، ئۇنىڭدىن بەك بىلىدۇ. ئەتىگەن قوپقان ئادەم ئۇ باشقىلاردىن بەك بىلىدۇ، مەسىلەن. مۇتەكەللىم ئۇنى بىلدۈرۈشتىن بۇرۇن سامىغا مەلۇمتى ئۇ ئىش. ۋە چوقۇم مەقسەت قىلىدۇ بۇ مۇتەكەللىم. شۇنى مەقسەت قىلدىكى، ئۇ مۇتەكەللىم بىلىپتۇ-دە، ئاشۇ كالام ئۆز ئىچىگە ئالغان نەرسىنى بىلىپتۇ. مۇشۇ، بۇ مۇتەكەللىمكى، بۇ ئادەم، نېمىنىڭكى، مەسىلەن، سەن ھەر كۈنى ئەتىگەندە ئۇنىڭدىن تۇرىسەن دېگەننى مىسالغا ئالساق، مۇشۇنىڭ ئۆزىدە مۇشۇ كالام ئۆز ئىچىگە ئالغان نەرسىنى بىلىپتۇ دەپ پەقەتلىكىنلا بۇ سامىغا، بۇ مۇتەكەللىمنىڭكى مۇشۇ ئىشلاردىن خەۋىرى بار ئىكەنلىكىنى بىلدۈرۈپ قويۇشلا مەقسەت شۇ. ئاندىن باشقا ھېچقانداق نېمە يوق. ھېلىقى پائىدەتۇل خەبەر. بۇنىڭغا سامىغا، يەنى مۇخاتەپكە يېڭى بىر خەۋەرنى پايدا يەتكۈزۈپ قويغان بولمىدى. چۈنكى بۇ ئىش، بۇ سامىغىچۇ مەلۇمتى دەيدۇ-دە. مۇخاتەپكە، يەنى مەلۇم، ئېنىقتى. مۇتەكەللىم بۇ خەۋەر قىلىشتىن، مۇتەكەللىم ئۇنى بىلدۈرۈپ قويۇشتىن بۇرۇن ئېنىقتى بۇ مەسىلە. سامى بۇ ھالدا بۇ خەۋەرنىڭ ئۆزىدىن ھېچقانداق بىر نەرسىنى پايدىلانمىدى. چۈنكى ئۆزى بىلىدۇ ئۇنى. چوقۇم ئەمدى پايدىلاندى-دە بۇ سامى. نېمىنى پايدىلاندى؟ بۇنىڭدا مەقسەت نېمە دېسە، چوقۇم پايدىلاندى بۇ سامى. مۇتەكەللىمنىڭ بۇ مېنىڭكى مۇشۇ ئىشلاردىن خەۋىرى باركەن، بۇنى بىلىپتۇ. مېنىڭ مۇشۇ ئەتىگەن ئورنۇمدا تۇرغانلىقىدىن خەۋىرى باركەن، ھەر كۈنى باغچىدا ئىشلەيدىغانلىقىدىن خەۋىرى باركەن دېگەننىلا شۇنى پايدا يەتكۈزدى بۇ مۇتەكەللىم. شۇنى پايدىلاندى مۇتەكەللىم. ئاتىلىدۇ، بۇنى نېمە دەپ ئاتىلىدۇ دېگەن، لازىم پائىدە دەپ ئاتىلىدۇ دەيدۇ. پائىدەتۇل خەبەر ئەمەس، لازىمىل پائىدە. پائىدە، ئەمما بۇنىڭكى لازىمىسى. انظر إلى الأمثلة الخمسة الأخيرة تجد أن المتكلم في كل منها لا يقصد فائدة الخبر ولا لازم الفائدة. ئەمدى ئاخىرقى بەش مىسالغا قاراپ باققىن دەيدۇ. انظر إلى الأمثلة الخمسة الأخيرة. ئاخىرقى بەش مىسالغا قاراپ باققىن. تاپىسەن، ھەقىقەتەن مۇتەكەللىم ئاش بەش مىسالدىن بولغان ھەر بىرىدە ۋالا پائىدەتۇل خەبەر دېگەن گەپ يوق. ۋالا لازىمۇل پائىدە دېگەن گەپ يوق دەيدۇ. دېمەك، خەۋەر ئەسلى پائىدەتۇل خەبەر ياكى لازىمۇل پائىدە. مۇشۇ ئىككىسىنىڭ بىرسىنىڭ پايدا بېرىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، بۇنىڭمۇ پايدا بېرىدۇ دەيدۇ. بۇنىڭ ئەمەس، خەۋەر، بۇنىڭدىن باشقىچە، مەسىلەن، نېمە بولىدۇ؟ ياكى ئىستىرھام، ئىزھار تەھەسسۇر، ئىزھار زەئف، فەخر، ھەس ئەلە سەئي ۋەل جىد جۆھ دېگەندەك. بۇنىڭمۇ پايدا بېرىدۇ دەيدۇ. ما مىسالدا بۇ ئاخىرقى بەش مىسالچە قاراپ باقساق، ۋالا پائىدەتۇل خەبەر يوق، ۋالا لازىم پائىدە. ئانداق بۇنىڭ نېمە بار؟ مەقسەت بۇنىڭ مۇتەكەللىم نېمىنى مەقسەت قىلدى دېگەندە، وإنما يقصد إلى أشياء أخرى يستطلعها اللبيب ويلمحها من سياق الكلام. ۋە چوقۇم مەقسەت قىلىدۇ مۇتەكەللىم، باشقا نەرسىنى مەقسەت قىلىدۇ. باشقا نەرسىنىكى، ئۇنىڭ ناھايىتى زېرەك، سەزگۈر ئادەم كۆرەلەيدۇ. يستطلعها اللبيب. ناھايىتى زېرەك، سەزگۈر ئادەم بايقىيالايدىغان باشقا بىر نەرسە مەقسەت قىلىدۇ. بۇنىڭ ۋالا پائىدىلىك خەۋىرى يوق، ۋالا لازىم پائىدە يوق. ۋە ئۇ لەبىب، زېرەك ئادەمچۇ، ئۇنىچۇ ئاشكارا قىلالايدۇ كالامنىڭ سىياقىدىن. گەپنىڭكى ۋە پۇلكاسىنداق ھېلىقى نېمىسىدىنچۇ، قەرىنىسىدىن كالامنىڭ ئالدى كەينىگە قاراپلا كالام ئۇنى، زېرەك ئادەم ئۇنى ئاشكارا قىلالايدۇ. لەمەھە دەپ پارقىرىغان، ئاشكارا بولغان مەنىدە. يلمحها من سياق الكلام. مەسىلەن، يحيى البرمكي في المثال الخامس لا يقصد أن ينبئ الرشيد بما وصل إليه حاله وحال ذوي قرباه من الذل والصغار، لأن الرشيد هو الذي أمر به فهو أولى بأن يعلمه، ولا يريد كذلك أن يفيده أنه عالم بحال نفسه وذوي قرابته، وإنما يستعطفه ويسترحمه، وإنما يستعطفه ويسترحمه ويرجو شفقته، عسى أن يصغي إليه فيعود إلى البر به والعطف عليه. مەسىلەن، يەھيا بەرمەكى، بەشىنچى مىسالغا كەلسەك، مەقسەت قىلمايدۇ، بۇ ھارۇن رەشىد شۇ ئۆزىنىڭ ھالى ۋە ئۆزىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىنىڭكى، مەسىلەن، ھالى يەتكەن بۇ ناھايىتى مۇسىبەت، بۇ خىل خاپىلىق، بۇ خىل بۇ تۈرمىدىكى خورلۇق، بۇ ئەھۋالنى ھارۇن رەشىدكە خەۋەر قىلىشنى مەقسەت قىلمايدۇ بۇ يەھيا ئەل بەرمەكى. بۇ مىنەززۇللى ۋەسسىغار، بۇ خورلۇق ۋە ئېزىلىش، بۇ يەنچىلىشتىن ئىبارەت بۇ ئەھۋالنى ھارۇن رەشىدكە خەۋەر قىلىش مەقسەت قىلمىدى. چۈنكى ھارۇن رەشىد بۇ مۇشۇنداق تۈرمىگە تىقىشنى بۇيرۇغانتى. ھۇۋەللەزى ئەمەرە بى. بولغاندىكىن ھارۇن رەشىد ئەلبەتتە، فەھۇۋە ئەۋلە بىئەن يەئلەم. بۇلارنىڭ بۇ ئەھۋالىنى ھارۇن رەشىد ئەلبەتتە بىلىدۇ، دېيىش كەتمەيدۇ ئۇنىڭغا. بۇنىڭغا ئۆزى تۈرمىگە سالغان ئادەم ئۆزى بەك بىلىدۇ ناھايىتى. ۋە مەقسەت قىلمايدۇ ھەم شۇنىڭغا ئوخشاش، ئاشۇ يەھيا بەرمەكى شۇنىڭدەك ھەم ئۇ ھارۇن رەشىدقا ئۆز نەپسىنىڭ ھالىنى ۋە ئۆزىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ئەھۋالىنىچۇ بىلگەنلىكىنى ئۇقتۇرۇشنى مەقسەت قىلمايدۇ. ئەگەر ئۇنىڭ بىلگەنلىكىنى ئۇقتۇرۇش قىلغان بولسا، ئۇقتۇرغان بولسىچۇ، ئۇ لازىمۇل پائىدە دېگەن بولاتتى. ۋەلا ئۇنى ھەم مەقسەت قىلمايدۇ. چوقۇم مەقسەت قىلىدۇ بۇ نېمە؟ بۇ يەھيا بەرمەكى بۇنى دېيىشتە، ۋە ئىننەما يەستەئتىفۇھۇ. ئۇنىڭدىن ۋەلا پائىدەتلىك خەۋەر بولمىسا، ۋەلا لازىمۇل پائىدە بولمىسا، بۇنىڭدا مەقسەت نېمە دېگەندە، چوقۇم مېھرىبانلىق تەلەپ قىلىدۇ. ئۇ يەھيا بەرمەكى، ئۇ ھارۇن رەشىدتىنچۇ مېھرىبانلىق تەلەپ قىلىدۇ. ۋە يەستەرھىمۇھۇ، ۋە رەھمەت تەلەپ قىلىدۇ. ۋە ئۇنىڭدىن بىر كۆيۈنۈشنى ئۈمىد قىلىدۇ. ئۈمىدكى، ئۇنىڭغا قۇلاق سالغاي، ئۇ ھارۇن رەشىد، ئۇ يەھيا بەرمەكى ۋە ئۇنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىغا قۇلاق سالغاي، ئۇنىڭ داد-پەريادىغا تۈرمىدىكى. ۋە ئۇنىڭغا بىر ياخشىلىق قىلىشقا قايتىپ قالغاي ۋە ئۇنىڭغا مېھرىبانلىق قىلىشقا قايتىپ قالغاي دېگەننى ئۈمىد قىلغانلىقنىڭ جەھىتىدىن يەھيا بەرمەكى بۇنى خىتاب قىلىۋاتىدۇ ھارۇن رەشىدقا. بۇنىڭدا بولمىسا يا پايدىلىق خەۋەر يوق، ۋەلا لازىم پايدا يوق. پەقەت بۇنىڭدا ئىستىرھام بار. ئىستىرھام، يەنى رەھىم تەلەپ قىلىش ياكى ئىستىئتاف بار. بەس. وفي المثال السادس يصف زكريا عليه السلام حاله ويظهر ضعفه ونفاد قوته، والأعرابي في المثال السابع يتحسر ويظهر الأسى والحزن على فقد ولده وفلذة كبده. وعمرو بن كلثوم في المثال الثامن يفخر بقومه ويباهي بما لهم من البأس والقوة. وطاهر بن الحسين في المثال الأخير لا يقصد الإخبار، ولكنه يحث عامله على النشاط والجد في جباية الخراج. وجميع هذه الأغراض الأخيرة إنما تفهم من سياق الكلام لا من أصل وضعه دەيدۇ. ئالتىنچى مىسالدا سۈپەتلەيدۇ زەكەرىيا ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھالىنى سۈپەتلەيدۇ ۋە ئۆزىنىڭ ئاجىزلىشىپ كەتكەنلىكىنى ئاشكارا قىلىدۇ دەيدۇ. نېمە دەپ؟ رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا. ئەمما نېمە قىلمىسۇنچۇ بۇنىڭدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خەۋەر قىلىش كەتمەيدۇ. ئاللا ھەممىنى بىلىدۇ. زەكەرىيا ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھالىنى سۈپەتلەيدۇ دەيدۇ. ۋە ئۆزىنىڭ ئاجىزلىشىپ كەتكەنلىك، ئاجىزلىقنى ئاشكارا قىلغانلىق ۋە ئۆزىنىڭ قۇۋۋىتىنىڭ تۈگەپ كەتكەنلىكىنى. ۋە نەپەدە قۇۋۋەت، ئۆزىنىڭ بەدەن قۇۋۋەت كۈچىنىڭكى كۈن ساناپ تۈگەپ كېتىۋاتقانلىقىنى ئاشكارا قىلىدۇ دەيدۇ. بىر ئەرابىي يەتتىنچى مىسالغا كەلسەك، بۇ ھەسرەت چەككەنلىكىنى ئاشكارا. ھەسرەت چېكىدۇ ۋە ئۇنىڭدىن كېيىن شۇ ھەم ھۈزن، ھەم غەم ۋە ھۈزن ئاشكارا قىلىدۇ دەيدۇ. ئۆزىنىڭ بالىسىدىن يوقاپ كەتكەنلىكى، ئۆزىنىڭ بالىسىدىن ئايرىلىپ قالغانلىقى ۋە پەلەزەتى كەبىدى ۋە ئۆزىنىڭ جىگىرىنىڭ بىر پارچىسى، پەلەزە، پارچە، قىتئە، دېگەن گەپ پەرەزەن. ئۆزىنىڭ جىگىرىنىڭ بىر پارچىسىدىن ئايرىلىپ قالغانلىقىغا قارىتا ئۆزىنىڭكىچۇ ھەم ۋە غەم ۋە ھۈزنى، قايغۇسىنى ئاشكارا قىلىۋاتىدۇ. ۋە ئەمر ئىبن كۇلسۇم، سەككىزىنچى مىسال كەلسەك، پەخىر قىلىدۇ ئۆز قەۋمى بىلەن. ۋە شۇ، ويباهي، پەخىر قىلىدۇ يەنە بۇ مۇشۇنداق. ئۇلاردىكى بولغان نەرسە بىلەن، كۈچتۈڭگۈرلۈكتىن ئىبارەت بۇ نەرسە بىلەن پەخىر قىلىۋاتىدۇ. تاھىر ئىبن ھۈسەيىن بولسا ئاخىرقى مىسالدا بۇنىڭدىن ۋەلا خەۋەر قىلىش مەقسەت قىلمايدۇ تاھىر ئىبن ھۈسەيىن. لېكىن بۇ قىزىقتۇرىدۇ ئۆزىنىڭكى بۇ ھېلىقى باجگەرلىرىنى، ئىشچىلىرىنى ناھايىتى تىرىشچانلىق بولۇشتا، ناھايىتى نېمىدە، نىشاتى ۋەل جىددى، ئۇندا تىرىشچانلىق، قەتئىي نىيەت قىلىشتا ئۆزىنىڭ ئىشچىلىرىنى، باجگەرلىرىنى شۇنى قىزىقتۇرۇۋاتىدۇ دەيدۇ. نېمە دېسە، في جبايات الخراج، بۇ خىراجلارنى، مۇسۇلمانلاردىن زاكات ئېلىش، نېمىدىن شۇ زىممىيدىن ھېلىقى نېمىنى، بىر خىل تۆلەم بار يا، ئۇنى ئېلىش، مەسىلەن، جىزە دەپ قويامدۇق. يا، ئۇزران، جىزە دەپ قويۇپمەن، جىزيە. مۇسۇلمانلاردىن زاكات، مەسىلەن، كۇپپارلاردىن ۋە باشقا ئىسلام بايراقلىرىنىڭ، ئىسلام تېررىتورىيەسىنىڭ ئىچىدە شۇ مۇسۇلمانلارنىڭ سايىسى ئاستىدا ياشاۋاتقان كۇپپارلار بولسۇن، مۇشرىكلار بولسۇن، زىممىي مۇئاھىدلار بولسۇن، ئۇلاردىن ئالىدىغان جىزيە، مۇشۇنى تۆلەشتە. دېمەك، بۇلارنىڭ ھەممىسى خىراج. مۇشۇ خىراجنىچۇ ئېلىشتىكى مۇشۇ باجگىرلەرگە، جىبايە، باجگىر، مۇشۇلار ھەققىدە ناھايىتى تىرىشچانلىق بولۇشتا، روھلۇق بولۇشقا تەشەببۇس قىلىۋاتىدۇ دەيدۇ بىزنىڭ ئىشچىلىرىنى، باجگەرلەرنى. بۇ مەقسەتنىڭ بۇ وجميع هذه الأغراض الأخيرة، بۇ ئاخىرقى بۇ غەرەزلەرنىڭ ھەممىسىنىچۇ، دېمەك، ئالتە، يەتتە، سەككىزىنچى، مۇشۇنىڭدىكى مەقسەتلەرنىڭ ھەممىسى كالامنىڭ پەقەتلا كالام ئالدى كەينىدىنلا بايقىلىدۇ. كالامنىڭ سىياقىدىن بايقىلىدۇ. ئەمما ئۇ كالامنىڭكى ئەسلى ۋەزىدىن ئۇنى ئۇقۇلۇنمايدۇ دەيدۇ. خوش. ئەمما كالام ئەگەر پايدىلىق خەۋەر ياكى لازىملىق پايدا بولسا، ئۇ كالامنىڭكى نېمىسىدىن، ئەسلى ۋەزىدىن ئۇقۇلۇپ بولاتتى. ئەمما مانى كالامنىڭ سىياقىدىن بايقىلىدۇ. القواعد. وآخر دعوانا الحمد لله رب العالمين. ئۇزىراپ كەتكەندەك قىلدىم.